نحمشت مئتي عمتات زتحبق مشتراوي مصحف سلام طعنا هابلي كبرات تعذبتي لومي حزنايو قريبنا زلنا رأس قداي بزحات مرحتي نقصاتن بلينراتن نحمشت مئتي عمتات زأكل حبيئهم نبينهم طراح كم ممرحي زقلقلو زنبرا مصحفيو بزعباتي أما بالعصرت شدشتا كفل زمن بشحن 469 متمرد فرنجيز تولده إيطالياوي فلاسفة نيكولو ماكافيلي بعصرت حمشتا عصر سلستنا متمرد فرنجيز صحافو مصحف علم بزعبا سلطانن عاوتن زلوا الرأيا زغيرت The Prince استبهالت مصحف كنوقعنا لايك بمقبار جمرو كمزيوم حدشت حسابات قلطيفهم كمصوخم دما سبسكرايب بمقبار بيتسب يخونو نابتي نايلوم معنتي رأسو قداينا كنملس كلنا اتوم نعالمنا زغيرو شدشتا ناي سلطانن عاوتن مشترات زحازة مصحفي زخون إذا مشتراوي تحيالن مصحف The Prince أو 15 متمرد فرنجي مستصحفت نبيت كريستيانن مورالاويان سباتنا دنقيصايا سلمنتا دنقيصا سلمنتايك نبينوم حبيئهم تتقيمهم بالله نزبل حتو لومي ملسك تركبيخا ماكافيلي عالم كميك تخون نيروا إلو يصحفن بأنصارو عالم كمئيا تسرح نزبل حتو يملسو لومي زوم شدشت ممرحتات ماكافيلي البوليتيكات راح زي كونا أبسرحة كان أبيزنسات كان أم محبراوي هوت كان كمي جيركا كتتكملهم كم زقبا بزرزر كنرئينا مرحتنا زفتصمو زنبرو شاطرات بقللو كتردو ويخم بحفشا أفزي فيديو بزوح كتمهارو يخم سلزي كسامو داتا مسانا صنحو ممرح قطر حدا كاب كتفكر كتفرح يحيش ماكافيلي حدا مسارتاو حتو يلعل حدا سب كفتودو ويس كفرح يحيش يبل مرسو بالحزم الأويو كلتيو كتخون تخيلكا زبالتايو انت زي خوينو جن كاب تفكر كتفرح عزيو زبالتايو ايو زبالنا سلمنتاي ماكافيلي نبهر دك سبات كمزيلو يقلصو سبات ببهريهم تأمنتي يكونون ربحهم طرحيهم زدليو فغري أب قديتا استمسرتا ايو سبات نعخا سلزفكرو خطرح صبوك قبرو الكاي خيلو يوم قندما مس ربحهم زقاجون تخوينو اتفغري قلطيفو يزبنن فرحقن أمسم بعد استمسرتا ايو إذا فرحي كل جزي مسؤوم سلزخون نعخا كم مطلب يقطو يزبلنا زي ممرحي حدا أبز حز اوان كمي كنتقبلو نخل ازي مالت شكان وي سبز صلقا هون مالت يكونن اتمستر قبو دوب وي دما ستريكت باوندري مقبار يو ابسرح يخون اب حبرتسب سبات نحقتات كان تطحيسوم وي نعخا انتنعقوم كبيد سعبين كم سعبهم كفلتو اللوهم فغري مدرادريت كتخون تخيليا فرحقن رقات وي استابيليتي تمتسيا ممرحي قطر خلتها عاوت كل جزي نتمنقدي زمخنيلو ازم السلازي نماكافيلي ملاليو ايو حدسب عبي شتو جريت جول انتليو نتشتون ممصا زتقملو منقدب زي قدس عالم كتفردو كلا بتوصي طرحيات فردو ماكافيلي تاريخاوي ابنت انتلعل نروملس ويدما مسرات روما نزنبر نغوس كم ابنت يزلعلو روملس نحو بچكانه قتيلو ويو گندما روما زتبحالت عباي هاجر سلازي مسرته تاريخ كم قتالي حاو زي كونس كم عبي مسرات هاجر يذكرو سلازي ابي وتكا عبي نجر كتسرح انت دليخا حدا غزي كبيد وسانيتات كتوسد تقدديخا سبات ابت منقد كنقفو خاي خيلو يوم گندما شتو خامس وقعخا كل سب كسجدل كايو
ዓወት ንኹሉ ጌጋታት ተሓጽቦ እያ ስለዚ ሰባት እንታይ ክብሉኑ እዮም ካብ ዝብል ሕቶ ውጽኢት ከምጽእ ድየ ኣብ ዝብል ሕቶ ትኹረት ግበር መምርሒ ቁጽሪ 3 ከም አንበሳን ከም ሙኻርያን ኩን The Lion and the Fox ማካቬሊ ሓደ መራሒ እንስሳዊ ባህሪያት ክህልዎ ከም ዝግባእ የምህር ሓይሊ ጥራሕ እኹል ኣይኮነን ብልሕ ጥራሕ እውን ኣይኣክልን አንበሳ ሓያል እዩ ንኻልኦት እንስሳት ንምፍርራሕ ሓይሊ ኣለዎ ግን ድማ አንበሳ መፈንጥራታት ወይ ድማ መጻወድያታት ኣይልልን እዩ ወኻርያ ብልሕቲ እያ መፈንጥራታት ወይ መጻወድያታት ተለሊ እያ ግን ድማ ንተኽላታት ክትከላኸል ዝኽእል ሓይሊ የብላን ኣብ ዓለም ክልተ ዓይነት ጸላእ ኣለውኻ እቶም ብሓይሊ ዝገጥሙኻን እቶም ብተንኰል ዝመጹኻን ሓደ ግዜ ከም አንበሳ ሓያል ውሳነ ክትወስድ ትግደድ ኢኻ ካልእ ግዜ ድማ ከም ሙኻርያ ተለዋጣይን በሊሕን ክትኸውን ይግባእ ነቲ ሓይሊ ምስ ብልሒ ክትወሃዶ ከለኻ ዘይሰዓር ኢኻ ትኸውን መምርሒ ቁጽሪ 4 ጉዳት ብሓደ ግዜ ረብሓታት ድማ በብቁሩብ ግበሮ እዚ ኣዝዩ ጥበባዊ ናይ ስነ ልቦና ስልቲ እዩ ማካቬሊ ከምዚ ይብል ምእንቲ ተቃንዛ ቀልጢፉ ክርስዕ ጉድኣት ኩሉ ብሓንሳብ ግበሮ ምእንቲ ተጣዕሙ ንነዊሕ ክጸንሕ ድማ ረብሓታት በብቁሩብ ክወሃብ ኣለዎ ይብል ስለምንታይ ሰባት ሕማቕ ነገር ሓደ ግዜ ተፈጺሙ እንተሓሊፉ ድሕሪ ቁሩብ ግዜ ንቡር ህይወቶም ይቕጽሉ እዮም ቂም ቀልጢፉ ይሃስስ እዩ ጽቡቕ ነገር ግን በብቁሩብ ክትህቦም ከለኻ ኩሉ ግዜ ተስፋ ክገብሩን ንዓኻ ከም መድሕኖም ክርእዩኻ ይገብር እዩ ንኣብነት ኣብ ሓደ ቢዝነስ ዓብዪ ለውጢ ወይ ምቕናስ ሰራሕተኛታት እንተሃልዩ ሓደ ግዜ ጌርካ ሕልፎ ጽቡቕ ናይ ደሞዝ ወሰኽ እንተሃልዩ ግን በብዓመቱ ቁሩብ ግበሮ እዚ ንስነ ልቦና ሰባት ንምምራሕ ዝበለጸ ስልቲ እዩ መምርሒ ቁጽሪ 5 ናይ ትርኢት ክኢላ ኩን ማስተር ኦፍ አፕሪያንስ ማካቬሊ ከምዚ ይብል ሰባት ኩሉ ግዜ ነቲ ዝርእይዎ እዮም ዝፈርዱ ውሑዳት ጥራሕ እዮም ነቲ ብሓቂ ውሽጥኻ ዘሎ ዝፈልጡ ዓለም ብትርኢት እያ ትምራሕ ሓደ ዓወት ዝደሊ ሰብ 5 ባህርያት ዘለዎ ኮይኑ ክርአ ኣለዎ ርህሩህ ተኣማኒ ሰብኣዊ ቅኑዕን ሃይማኖተኛን ግን ድማ እቲ ምስጢር እዞም ባህርያት እዚኦም ምስቲ ሽቶኻ ምስ ዘጋጥሙ ጥራሕ ኢኻ ክትጥቀመሎም ዘለካ ሽቶኻ ንምውቃዕ ነዞም ነገራት ክትጥሕሶም እንተለካ ግን ከም ዘይጠሓስካዮም ጌርካ ናይ ምርኣይ ጥበብ ክህልወካ ኣለዎ መብዛሕትኡ ሰብ ብደገኻ ጥራሕ ስለ ዝፈርደካ ምስልኻ ካብ ኩሉን ላዕሊ ክትሕልዎ ይግባእ መምርሒ 6 ዕድልን ብቕዓትን ማካቬሊ ንህይወት ከም ሓደ ዓብዪ ውሕጅ እዩ ዝርያ ዕድል ንፍርቂ ተግባራትና ትውስኖ እቲ ዝተረፈ ፍርቂ ግን ብብቕዓትና እዩ ዝውሰን ምስላ ሓደ ዓብዪ ውሕጅ ክመጽእ ከሎ ንኹሉ ክድምስሶ ይኽእል እዩ ግን ድማ በሊሕ ሰብ እቲ ውሕጅ ከይመጸ መንገዲ ውሕጅ ይጸርግ እዩ እዚ ማለት ዕድል ክትመጽእ ተላ ንኽትጥቀመላ ድልው ክትኸውን ኣለካ ዕድል ደፋራትን ብርቱዓትን ሰባት እያ ትፈቱ ዕድል ንዝተዳለወ ኣእምሮ ጥራሕ እያ ትርዳ ከም ዝበሃል ኩሉ ንዝኸፍአ ነገር ተዳሊኻ ጽናሕ መደምደምታ ማካቬሊያን ምዃን ማለት እንታይ ማለት እዩ ክቡራት ተዓዘብቲ ናይ ማካቬሊ ትምህርቲ ንኹሉ ሰብ ዝወሃብ ኣይኮነን ንሱ ንዓለም ብዘይገይጽ እዩ የቕሪብዋ ማካቬሊያን ምዃን ማለት ሕሱም ምዃን ማለት ዘይኮነስ ጭቡጥ ሪያሊስቲክ ምዃን ማለት እዩ ዓለም ብሕግታት ሓይሊ ብልሕን ስልትን እያ ትምራሕ እዞም 6 መምርሕታት ኣብ ኢድካ ከም ዘለዉ መሳርሕታት እዮም ብጥበብ ተጠቐመሎም እዚ ቪድዮ ትምህርቲ እንተሂብኩም ላይክ ትገብሩ
ንዕርኽትኩም ሼር ብምግባር እውን ኣይትረስዑ ካብዞም 6 መምርሕታት ኣየናይ ዝበለጸ ተስማሚዑኩም ኣብ ኮመንት ጻሓፉለይ ኣብ ዝቕጽል ቪድዮ ክሳብ ንራኸብ ሰላም